بسم اللہ الرحمن الرحیم۔ الف مد آ، الف با زبر اب، الف با زیر اب، الف با پیش اب، الف پا زبر اپ، الف پا زیر اپ، الف پا پیش اپ، الف تا زبر ات، الف تا زیر ات، الف تا پیش ات، الف تا زبر اٹ، الف تا زیر اٹ، الف تا پیش اٹ، الف سا زبر اس، الف سا زیر اس، الف سا پیش اس، الف جیم زبر اج، الف جیم زیر اج، الف جیم پیش اج، الف چا زبر اچ، الف چا زیر اچ، الف چا پیش اچ، الف ہا زبر اہ، الف ہا زیر اہ، الف ہا پیش اہ، الف خا زبر اخ، الف خا زیر اخ، الف خا پیش اخ، الف دال زبر اد، الف دال زیر اد، الف دال پیش اد، الف ڈال زبر اڈ، الف ڈال زیر اڈ، الف ڈال پیش اڈ، الف زال زبر از، الف زال زیر از، الف زال پیش از، الف را زبر ار، الف را زیر ار، الف را پیش ار، الف ڑا زبر اڑ، الف ڑا زیر اڑ، الف ڑا پیش اڑ، الف زا زبر از، الف زا زیر از، الف زا پیش از، الف سا زبر از، الف سا زیر اس، الف سا پیش اس، الف سین زبر اس، الف سین زیر اس، الف سین پیش اس، الف شین زبر اش، الف شین زیر اش، الف شین پیش اش، الف صاد زبر اس، الف صاد زیر اس، الف صاد پیش اس، الف زاد زبر از، الف زاد زیر از، الف زاد پیش از، الف تا زبر ات، الف تا زیر ات، الف تا پیش ات، الف زا زبر از، الف زا زیر از، الف زا پیش از، الف عین زبر اع، الف عین زیر اع، الف عین پیش اع، الف غین زبر اغ، الف غین زیر اغ، الف غین پیش اغ، الف فا زبر اف، الف فا زیر اف، الف فا پیش اف، الف قاف زبر اق، الف قاف زیر اق، الف قاف پیش اق، الف کاف زبر اک، الف کاف زیر اک، الف کاف پیش اک، الف گاف زبر اگ، الف گاف زیر اگ، الف گاف پیش اگ، الف لام زبر ال، الف لام زیر ال، الف لام پیش ال، الف میم زبر ام، الف میم زیر ام، الف میم پیش ام، الف نون زبر ان، الف نون زیر ان، الف نون پیش ان، الف ہا زبر اہ، الف ہا زیر اہ، الف ہا پیش اہ، با الف زبر با، با با زبر بب، با با زیر بب، با با پیش بب، با پا زبر بپ، با پا زیر بپ، با پا پیش بپ، با تا زبر بت، با تا زیر بت، با تا پیش بت، با ٹا زبر بٹ، با ٹا زیر بٹ، با ٹا پیش بٹ، با سا زبر بس، با سا زیر بس، با سا پیش بس، با جیم زبر بج، با جیم زیر بج، با جیم پیش بج، با چا زبر بچ، با چا زیر بچ، با چا پیش بچ، با ہا زبر بہ، با ہا زیر بہ، با ہا پیش بہ، با خا زبر بخ، با خا زیر بخ، با خا پیش بخ۔ آج کے لیے اتنا ہی، والسلام۔